أي حقي أبرخي إندابلا إنداتمت على عكاب زامد بنت الزقة النسلاس كل شع كم وين زقبر كبر راسن بستساء وصري بزعبات عنا عن أنتين صرصرة أنتين استماصلة تسينا يفلتا بحمام كوا بزح جزي حمي ميلان شغل العين أبروسيو تعدمون أي واحدا سيبا جماوتن وانتقاهات يريو برقص أيفلتو نمبر زحلفت كدانا مرات 5 مليون ينزبلا جن كله زتعنا تنكف عن ترتروت ناي حمام ويدما ناي إرقان طرح زبهاد يكونن حوصل مدوني هوينوان بس ما بول منفس قدوس لن بسرعة صلوت كي جبرة كاب بس ما من العليك خدا يخلني أيفلتون بس ما ولا منفس قدوس لن بعلقات فلت أنت مدينة على مبوي إندابلا نسمع يقصني إنك أباح واحد زبلا مدينة ألم نسمع عن مخان نمر رقات بزمسلا جباب كما أيلن كلتين إيدن زرقحن نيشتي تنحمو ملس لن دما نزام مدربيتن بخلتو إيدن يتفتفاع سماي من كحكح أبيوان أنت مدينة على مبوي سمع ندو على خايلن بايتا كحكحين كسمع حوز في التنازل لو أينز مثلا إذا ما بقى سوي نتقول سنة سرعات مسودة نبحقوي أبرخي أي يأتوا أنت اسمع مالتي نايت زابين تقولت يخون أنت تقولت سلزابين بأنصر تروت كمالو أسيخون ويس أيخون زي بعلن كالد زفلت سبيلن بتشاز كله أنصر تروت نحما من أرجان راح يكونن النسلاس بزمنن بنستان ملك عني إنيرا كراماي لستو كتا مسرع زستخخلو وصعد سنن انتو قنان أبن قدع عن زعرف جوجر رسن كأي حكات إنكو منان كله تحواويسو كابتو قنجناس أي تبدلان زبهال إنيرا تفرز بهال قرقر شفتا نعدي إن زاريفو وسيدو زولدنيين إن أنسى بيتغشس لزنبرا سبقين فتحمون بقوهي أبعمة الموتى الناس اللاس كاب حدا زمد ناب كال زمد إن دات سنكرات تزعبين وتتمس ولا دمان ختم خيدن أبن دان قاد راس برها زبهال هفتا من قادا يوصرا انتاي سكوا دمو زنيروون واقن كابدان قنص اجبات حدريا فاسيغاون انتخون درب جديد قامش النصله اني خدنا كابون العلي زقبان وي كعازد لين ونا يمسدن نيرو نقاد راس زوارا يوم زبهالو كنقدو ابز خدو العدي حادق خيغدفو مصيو ما يفلطون حاد غزي وقن تبلمون ناي سلاس بانساو طميت عيني يطمامتون يوم غور زغال يترفدو قراباي تبايلوم زي يفلطو نقاد راسس كالون كلتا سلسته غزي تمتيو حدا وان سبيتي نقادراس بيتسبن كطيقه ارحقن خدا صبو ساعات سلازرخبو نقادراس ناي سلاس افاري حمص طبيرو مس يغاسوان سومن مملاتا مشت نصاوعو مروي سمعيتهم يقبروان دقون وقصرا سبيتو هي مستملسا نقرات دس مبال ابيوان يطراطرا ناي سلاس بزخونن زيكونن خغودان يجمرا معال تحليو اتناغرنا تفلطه اتخبدون انداتوزات يخيد إلوم سدما كاب حنت الدرباي قلع خول بيلان عبد بد يبلا نصلا خطقيل كخيدو صليلن نغورزو سلاس ون يبارا اني سلاس بصحت ور حساز نبرا زحزو زجبطو يسنا نقادراس قربت جزء نابزو عللو عداقا خيدن بصحت ورحي ابي خودق انت يخون الى النابخيا يمحزنو نقادراس بوسن زولد ومطور املو ما يكونن اني سلاس جن سلازحزنوم قديو ابتوسن كتما حدا ارغيت مربع زخونه غزيوم هبون قرب ገንዘብን اخلنون هبون انت سقواميت وشم خغبرون انت سراريهم لن ጎነን زعرف አላ ጎጆ ግን አጣሽለን እኔ ስላስ አብዛ መረበን ኮይነን ተገላገላ ቅምጥ ነጋድራስ ዝመስል ዶበል ወድ ወለዳ ምስ ወለዳ ነጋድራስ ከድፍ ወንጀሚሮም ዝተዝነበሩ ነቲ ወደን ረዳኢ ኢለን ሽማውጻሉ በድሕሪኡ አብዛ መረበን ኮይነን ፈቲለን ምልቆና ሸጣ ማይ እንዳመሸታ አምጺን እንዳሸጣውን أبا أجاد حرد ما جو بربر انداشقطا نابرا خدف أي جمرة كم بزوحات كالوت كم أنز مسلا عطران زبها النجر أي جمرون بطعم ينزلوا نردا أودن عقمن زفكر لن كنكن دا جبرا كعبيا مسجمر أيو باشا جبرا مريم أبجزن سفر مجمرتا أتاتو كتقلباني جنزب كذا كان بزغري نيرو شعو يوم كابوردا تغيرهم نايتي أورا جار اسخاتا ما نبزوخنت انباسروات مزيوم ناي وردا مزغب تحازو خوينو مالتيو باشا جبر مريم ودي وسنو كان تخونو كاب صوري عاصم استفطرو كي بحالا سلازخونو اب غطر توليدوم عرفت بال تጨበጡ وايم عابيو عليت قوتيروم يبصحن يزبلو مسفن تختيلوم فؤادو ختما فؤادو ادباباي اناو زنزون يم عابيو كابون دابلون تولو يوم فيدل قوتيروم ما ملكت صحفون زلمدو እንዳ ጻሐፉ ሽልን ወድሽልን አሪውን ይውዕሉ ነገራ መንገዶም ድማ መጎት በሐፈሹ ናይ አደባባይ ዝባሃል ነገር ኩሉ ለመዱ ክንደይ ደገ ጸኒዖም ናይ ወረዳ መዝገብ ተሓዝነት ረኺቦም ናብ ርሑቕ ዝበለ ወረዳውን ተመደቡ
ካብታ ዝተመደቡላ መዓልቲ ጀሚሮም ናብ እምባሲ ራዋት ቀይሩን እንዳበሉ ደገ ምጽንሖም ቀጽሎም እዮም ድሕሪ ናይ 3 ዓመት ደገ ጽንዓት እቲ ዝደልይዎ ተማሊኡሎም እውን ተቀይሮም ባሻይ ከም ሓደ ቀጻሊ መደብ ናይ ዝኾነ ሰብ ገይሮም ዝወስድዎ ደገ ጽንዓት እዩ ሓደ ዝደልይዎ ነገር ተፈጺሙ ለይሎም ዓጊቦም እውን አይፈልጡን ሓድሽ ሹመኛ ብዝመጻ ቁጽሪ ወለዱ ኣጽሪ ሓግዮም ብወለዶ ምስቲ ሹመኛ ዘለኣቆሞም ናይ ባዕሎም ገመድ ፍሒሶም ሰብ ንቤተ ክርስቲያን እንትግስግስ ንሶም ናብ እንደ ሹመኛ ይግስግሱ ንደገ ጽንዓት ዘይጥቀምሉ ሰብ የብሎም ምስ ሹመኛ ዝተላመደት ኮማሪት እንታልያ ወዲቆም ተሲኦም ንጎይታ ደጃት ገለ የማል ዳኒሎም ይምሕጸንዋ ዝተላመደ ቀሺ ዓሌት ቁጽሩ ተጸጋዕ ጽጋዕተኛ ዝኾነ ሰብ ብቻ ምስቲ ሹመኛ ዝተኣሳሰር ነገር ይሃልዎ ከም መደየቢ መሳዘሎም ይጥቀምሉ ባሻይ ሹመኛ ክረኽቡ ኢሎም ተዘይኮይኖም ክሳሎም ኢሎም ንቤተ ክርስቲያን ከይዶም አይፈልጡን ወይ ናብቲ ናይ መምሕዳር ቤት ጽሕፈት ወይ ድማ ናብ እንዳ ሹመኛ እዩ እግሮም ዝምርሽ ዝበዝሕ ግዜ ዝኽደንዎ ካኪ ነዊሕ ስረን ሳራን ጁባን እዩ ሓላሓሊፉ ሓደ ሹመኛ ዝደርበየሎም ኣረጊት ሱፍ ጁባን ተረኽቡውን መሕወሲ ሰቢሎም ተኸናኺኖም ይጥቀሙላ ዝተኸደኑ እንተተኸደኑ ግን ዘይገድፍዋ ኣብ ልዕሊ ሳርያኖም ይኹን ብላይ ሱፍ ጁቦኦም ዝድርብዋ ኹታላ ዋላ ውሽጢ ገዛ እውን ክህርስ ዘለው ተዘይኮይኑ ኣብ እንግድዖኦም እውን ኣውሪዶም ኣይፈልጡን ባሻይ ከም ናይ ህይወቶም ዕላማ ገይሮም ወሲዶምዎ ዝመስሉ ንዑቅ ደቃላ ዘይምዃኖም ምርግጋጽ እዩ ካብ ኣረጊት ኩታ ተኸዲኖም ዝረኣዩ ወርሒ ብጥሜት ተሓንዚፎም ኩታ ምግዛእ ይመርጹ ኣብ እንዳስዋ ጥቕላል ቅርሺ እንዳሽረፍካ ምስታይ ዓብይ ዝብልዎ ሰብ እንተሉ ድማ ነቲ ኣብ እንዳስዋ ዘሎ ሰብ በሙሉኡ ከፊልካሉ ምውፃእ አይፈቱ ንምሸቱ ግን እዛ ዓተሮም ቆርጢሞም ይሓድሩ ካብ እንትውድኡ ብዓሞም ገዚኦም ክቕይርዎ ዝኽእሉ ጫማ ክብሪ ዝውስኸሎም እንዳመሰሎም ኮዮ ጫማ ምግዛእ ይመርጹ ከኣርግ ክትክእዎ ስለዘይኽእሉ ግን ብሓደ ወገን ተበሊዑ እቲ ሓደ ንየማን እቲ ሓደ ንጸጋም እናሰገደ ሰልዕልዕ ክሳብ ዝብል ይረግጽዎ ጨና ናይ ጫማኦም ናይ ዘቐነየ ገንቢ ዝመስል ኣብ ኣደባባይ ናብ እግሮም ወዲቑ ዘጨነዎ ስለዘየለ ግን ኣይስምዖምን ብቻ ዝገበሩ ገይሮም ኣብ ኣደባባይ ዓብይ ሰብ መሲሎም ይረኣዩ ኩሉ ነገር ካልኣዊ ኩሉ ነገር ነዚኣ ተገዛእ እዩ ናብ ቤት ጽሕፈቶም እንትኸዱ ኾነ እንትምለሱ ወረቓቕቲ ዝመልአ ክላሰር ኣብ ኢዶም እንትሓዙ ፈልከታ ይብሉ እቲ ወረቓቕቲ ኣብ ገዝኦም ወሲዶም ዝሰርሕዎ ኣይኮነን ጸሓፊ በዓል ስልጣን ዓብይ ሰብ መሲሎም ንኽረኣዩ ኢሎም ዝጸርዎ እዮም ኣብ ቤት ጽሕፈቶም ኣትዮም ዝሰርሕዎ ብዙሕ ነገር ስለዘይብሎም ዝበዝሕ ግዜኦም ኣብ ኣደባባይ ዝውረወረ ኣብ ምእራይን ደገ ምጽናዕን ይሕልፍዎ ብኦም ጥራሕ ዝተወሰነ ዳ ኣይኮነን እምበር ጉቦ እንትበልዑ ድማ ንሕስያ ይብሎምን ነታ ስርሖም እኳ ንዝጠቅም ጉቦ በሪ ትኸፍት እውን ኣይኮነትን ነታ ዝርከባ ግን ሕርጢ ጠቢሎም እዮም ዝጥቀሙላ ጉዳይ ሃልይዎ ዝመጸ ሰብ ኣንታ ብዘረባ ነቒጽና ውዒልና ስንታይ ገበርናካ ዝበኣሰ ተቅጽና ቁሩብ ደኳ ኣተርክሰና ይብልዎ ከምዚ ብገልጺ ሃበኒ ኢሎም ዝረኸብዋ ገንዘብ ወስኽ እዚ እንታይ ለዮ እንተይበሉ ተቐቢሎም ኣይፈልጡን ቁርጺ ካብኣ ዘይትውስኽ ምዃና እንተፈይጦም ግን ወላ 10 ሳንቲም ኣይሕሰሙን እዮም ንባሻይ በዓል ነገር ማለት ጸገም ረኺቡ ብቕልጡፍ ክፍትሓሉ ዘለዎ ሰብ ማለት ኮይኑ ኣይርድኦምን ስልጣን ዝሓዘ ዘበለ ክንዲ ዝኸኣለ ክገልጾ ዘለዎ ቀረመት ገይሮም እዮም ዝወስድዎ ተፈትሐሉ ኣይተፈትሐሉ ብስሩ ናብ ኣእምሮኦም ዝመጽ ነገር እውን ኣይኮነን ሹመት ማለት ኣብ ሕብረተሰብ ዝተወሰነ ድላይነት ዘለዎ ስራሕ እንትሰርሐሉ ምደባ ገይሮም ኣይወስድዎን ዓብይ ሰብ ክካ ትረኣየሉ እንተተኻኢሉ እውን ምሩጽ በሊዕኻ ጽቡቕ ተኸዲንካ እትረኣየሉ ንግዲ እዩ ዝመስሎም ነጋዳይ ከሲበ ይኣኽለኒ ከም ዘይብል ተሾይመ ይኣኽለኒ እውን ኣይብሉን ኣቡይ ባሻይ ንሓደ ሹመት ናብቲ ቅጽሊ ዘሎ ሹመት ንምስጋር ዘድሊ መዕረፊ መጻንሒ ቦታ ገይሮም እዮም ዝረድእዎ ግን ንሶም ጥራሕ ኣይኮነን ከምዚ ዝኣመሰለ ኣረኣእያ ዘለዎም እውን ብዙሓት እዮም እዚኦም እዮም ባሻይ ገብረ ማርያም ማለት